جمعدار، ماستر جو ڀلا ڇا ڪجي؟ صاحب مرضي وارا آهيو. ماستر لکيل پڙهيل ۽ شريف انسان آهي. هن مان هٿ ڪڍو ته بهتر آ. هٿ ڪيئن ڪڍانس، جي ماستر ايڏو ئي پڙهيل لکيل آ، پر قانون کي ته ڪجهه سمجهي ئي نٿو. جيڪو هڪ جاهل بڇل خان چيو، سو اهو ئي ڪرڻو آ. صاحب، مون کي ڀلي جيڪو چوڻو اٿئي چئو، باقي بچل خان جي لاء گٿو لفظ نه ڳالهائجانء. بچل خان ڀل غريب آهي، پر اسان جو چڱو مڙس آهي. وڏي ڳالهه آهي جمعدار، هي ماستر به پڙهيل لکيل مون کي ڄٽ ٿو لڳي. هن کي ماستري ملي ڪيئن آ؟ صاحب، اهو سوال اگر مان توهان کان پڇان ته پوء توهان کي صوبيداري ڪيئن ملي آ؟ توهان کي ته عزت واري ۽ لوفر ۾ ڪو فرق ئي نظر نٿو اچي. رام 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 پرميشور پت جي رکجانء. يار ماستر سفر کي پوليس وارا ويهاري ويٺا آهن. خير ته آهي؟ جاچ ته ڪيان. ڇا مرضي اٿئي ماستر؟ چوان ڇا جمعدار کي ته ڏي تنهنجي سوالن جو جواب. پوليس کي تون ڪجهه نٿو سمجهين. رام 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 ٻڍا کڻ خير ته آهي؟ ويچاري ماستر سفر کي ڇو ٿا ويٺا دڙڪا ڏيو؟ بس اسودا مل، اڌير نگري، چرٻٽ راجا. مون کي پڪڙي اچي هتي ويهاريو اٿئي. ماستر توکي وري ڪهڙي ڏوهه ۾ پڪڙيو اٿئون؟ ٻڍا ڪانه، سمجهاء پنهنجي صوبيدار صاحب کي سمجهاء. ماستر شريف ماڻهو آ، سمجهي؟ لچو لوفر ڪونهي ڪو جو هن کي ويهاريون ويٺا آهيو خوامخواه. آسوده مل، تون پنهنجو دڳ پڪڙ، مان سڀ سمجهان ٿو. ڪونه ٿو سمجهين ڌڻي، ڪونه ٿو سمجهين. اهو ٻڌاء ته ماستر جو ڏوهه ڪهڙو آ؟ آسوده مل، مان ٿو توکي ٻڌايان ٻن لفظن ۾. ها ايتري ڳالهه آ. ميان ظالم زمانو اچي ويو، مينهن به تنهنجي چوري ٿئي، ٻڌو به تون ويٺو آن، رام رام پرميشور پت جي رکجانء. ڪهڙا ظالم ماڻهو اچي ويا آهن هليا. ايترو ظلم نه ڪيو. مينهن به گڙي ڀڄي وڃي، ٿاڻي تي به ٻڌيون ويٺا آهيو، ڇو؟ خير ته آهي، ننڊڻ ڪو ڪونهي. اسودا مل، تون ڪيڏانهن پيو وڃين؟ اڙي ميان مان ته ويم پئي پنهنجي ڪم سان شهر. تون حڪم ڪر، ڇا آهي ڪرڻو؟ تون شهر پوء وڃ، پهرين وڃي وڏيري بچل خان کي ٻڌاء. حاضر سفن، حاضر حاضر، پهريون اهو ڪم، باقي وکر واري ڳالهه اها رات جو وڃي وٺي ايندس. هاڻي جو هاڻي وڃي بچل خان کي اها سڄي ڳالهه سربستي ڪري ٿو ٻڌايان ته پوليس جون هي ناجائزيون آهن. تون ڪو ننڍڙڪو ڪونهين، ميان راڻو راڻي اڃا ملڪ ۾ آهي، گهٻرائجانء نه. رام رام. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.